أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم: كنت نبيا وآدم بين الماء والطين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. کیا شان احمدی کا چمن میں ظہور ہے، ہر گل میں، ہر شجر میں محمد کا نور ہے۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، جیسے منہ سے بولتی قرآن کی تفسیر ہے۔ محو حیرت ہے یہ دنیا مصطفیٰ کو دیکھ کر، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ حبیبی سیدی یا رسول اللہ، یا حبیب اللہ، آقا شالا در دربار دی خیر ہووی۔ سبحان اللہ۔ والضحیٰ دے چہرے والیا، نون والقلم دے گول مکھڑے والیا، واللیل دیاں زلفاں والیا، والشمس رخساراں والیا، والقمر دی پیشانی والیا، ما زاغ دے کجلے والیا، مزمل دی کملی والیا، مدثر دی چادر والیا، الم نشرح دے سینے والیا، ید اللہ دے پاک ہتھاں والیا، سبحان الذی اسریٰ دی سیر والیا، عند سدرۃ المنتہیٰ دے قیام والیا، فکان قاب قوسین او ادنیٰ دے عروج تے جاوݨ والیا، اڄڑے کوں وساوݨ والیا، روندے کوں رہاوݨ والیا، گناہگاراں کوں بخشاوݨ والیا، جہنم توں بچاوݨ والیا تے جنت دی توڑ پڄاوݨ والیا، شالا در دربار دی خیر ہووی۔ اے مالک ملک مدینے دا، حسنین دا صدقہ لڄپالا، ݙے داروں درد قرینے دا، سݙوا در تے چموا جالی، ارمان مرے میݙے سینے دا۔ سئیں ٻاجھ تہاݙے شوق بھلا، کئیں پچھݨے حال کمینے دا۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ محبت و ذوق نال محفل دی قبولیت اور اپݨی بخشش دی خاطر آقا دے امتی ہووݨ دا حق ادا کرݨ پر پہنچا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم، کوئی زبان خاموش نہ رہوے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ روح یار دا صدقہ رب توں منگ، ہنج ڈھہݨ توں پہلے ݙے ݙیندے، یا نیت نماز قیام اچ منگ، او ٻہݨ توں پہلے ݙے ݙیندے۔ قسم غریب مسافر دا، اوندے رہݨ توں پہلے ݙے ݙیندے۔ او کل مخلوق کوں رزق اپݨا ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ ہک میں نہ ہم، لکھاں پنݨے ہن، لڄپال دی جاہ ودے پندے ہن۔ کوئی جھولیاں اݙ اݙ پندا ہا، کوئی کاسے چا ودے پندے ہن۔ کوئی ݙسکیاں بھر بھر پندا ہا، کوئی جھݨ جھݨ ساہ ودے پندے ہن۔ اوں جھوک دا شوکت کیا پچھدیں، جتھاں وقت دے شاہ ودے پندے ہن۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اساں پندڑ یار فقیری سے، در ڄاݨ سنڄاݨ تے آئے ہیں۔ نہیں تیں جیہاں کوئی لڄپال ݙٹھا، ساری دنیا چھاݨ تے آئے ہیں۔ اتھوں جو منگسوں مل پوسی، بس ہک ہی ماݨ تے آئے ہیں۔ اڄ سبقت رڄ رڄ پن گھنسوں، کہیں وسدے بھاݨ تے آئے ہیں۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ جے امتی ہیں تیݙا حق بݨدا ہے، آکھو سبحان اللہ۔ جے امتی ہیں تیݙا حق بݨدا ہے، اوندی شان مطابق یاد منا، ایں یاد منا تیݙا مل پووے، توڑے بے شک سال دے بعد منا، تیݙی مرضی ہے ساݙے نال منا، یا انج تھی کے آزاد منا۔ منصور نہ من کہیں کملے دی، جے مومن ہیں میلاد منا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ کیوں میلاد منا؟ نت مومن دا دل شاد ہوندا ہے، ہر غم کولوں آزاد ہوندا ہے۔ اتھاں رحمت رب دی وسدی اے، اتھاں رحمت رب دی وسدی اے، جتھاں سوہݨے دا میلاد ہوندا ہے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ ہے با اختیار نبی ساݙا، آکھو سبحان اللہ۔ ہے با اختیار نبی ساݙا، جو حکم چلاوے چل ویندے، جئیں وقت رہاوے ککڑی کوں، ہک پل وچ باغ وی پھل ویندے۔ قبلہ وسدا مدینہ ہے، میرے پاک رسول رحمت للعالمین مسجد تشریف فرما ہن۔ میرا محبوب اپݨے غلاماں نال ایویں سج کے ٻیٹھا ہے، جیویں جناب والا چمن بہاراں دے جھرمٹ وچ، جیویں گلشن گلزاریں دے جھرمٹ دے وچ، چن ستاریں دے جھرمٹ وچ، قرآن پاریں دے جھرمٹ وچ، محمد ایویں یاریں تے وفاداریں دے جھرمٹ وچ تشریف فرما ہے، جلوہ افروز ہے۔ قبلہ مجمع وچوں ہک شخص ہے، بڑی طویل العمر ہے، جناب والا بڑا کامل الایمان ہے، بڑا ذی شان ہے، فارس دا رہݨ والا، ناں جناب سلیمان ہے۔ قبلہ ایویں نظراں جھکائی ٻیٹھے، اکھاں توں نیر وہائی ٻیٹھے، اڄڑے وساوݨ والا، روندے رہاوݨ والے دی نگاہ پوندی ہے۔ فرمایا، لم تبکی یا سلیمان، سلیمان کیوں روندا ہیں؟ آہدے، آقا اپݨی قسمت کوں ٻیٹھا روندا۔ فرمایا، کیوں ہو ڳیا تیری قسمت نوں؟ آقا میں فارس توں چلیا، وکدا وکاندا کئی غلامیاں وکاندا ہویا۔ ہݨ یہودی دے غلامی وچ زر خرید غلام ہاں، لیکن احسان مالک دا کلمہ تے محمد پاک دا نصیب تھی پیا ہے۔ سبحان اللہ۔ لیکن کلمہ تے محبوب دا نصیب ہو ڳیا ہے، تے وت کی پریشانی ہے؟ آقا، میں چاہنا کہیں طرح میں اس یہودی دی غلامی کولوں آزاد تھیواں ہا، تیݙی خدمت وچ ٻہواں، تیݙی مجلس پاک وچ، تیݙے والضحیٰ دے چہرے دے دیدار کریندا رہ ونڄاں ہا، تیݙے ما ینطق دے لباں توں تیݙے مصطفیٰ کریما، تیݙے ٻول وی سماعت فرمیندا رہ ونڄاں ہا۔ میرا محبوب فرمیندے، مونجھا نہ تھی، ونڄ اپݨے مالک کولوں پچھ، تیکوں کہیں طرح میں آزاد کریندے یا کوئی نہ۔ قبلہ ٹر پیا، خوش تھی کے سوچیندا ویندے۔ او آکھسی اتنی پیسے ݙے، سوہݨا صدیق کوں آکھسی توں چا ݙے۔ او آکھسی اے ٻئی شے ݙے، عمر کوں آکھسی اے چا ݙے۔ او آکھسی اے ٻئی شے ݙے، فلاں صحابی کوں آکھسی اے چا ݙے۔ قبلہ جیڑھے ویلے مالک دے باغ وچ ڳئے، کم کار کر کے جیلے فارغ تھیا ہے، ایویں مالک دے چہرے دو غور نال ݙیہدا ہے۔ مالک بڑا مزاج شناس ہا، ݙیکھ کے آہدا ہے، سلیمان، معلوم تھیندا ہے اڄ کوئی میݙے نال ضروری ڳالھ کرݨا چاہندا ہے۔ آہدے، مالک بالکل ٹھیک ہے، میں تیرے نال ضروری ڳالھ کرݨی ہے۔ آہدے، پچھ کے۔ آہدے، میکوں کہیں طرح میں آزاد کریندے یا کائنا؟ او پیراں کولوں لا کے سر تئیں ݙیہدے جو ٻڈھڑا غلام کون ہے، بھلا ایکوں خرید کریسی، کون ہے ایندی رقم بھریسی؟ ہولے ہولے ݙیکھ کے آہدا ہے کہ اے میکوں پتہ ہے جناب والا، تیݙی اوقات نہیں، تیݙی حیثیت نہیں، میکوں سچی ڳالھ ݙسا ہاں کہ توں آپوں کھڑا رہے یا تیکوں تیݙے نبی فرما چھوڑیا ہے۔ جناب سلیمان فرمیندے، میں نبی دا غلام ہاں، جھوٹ نہیں ٻولیندا۔ آکھو، نبی دا غلام کݙی جھوٹ ٻولیندا نہیں۔ وے یارا، تیݙا سارا جھٹ جھوٹ دے بغیر گزردا نہیں۔ قبلہ، تجارت تے جھوٹ ہے، سیاست تے جھوٹ ہے، کاروبار تے جھوٹ ہے، پیار نال جھوٹ، اولاد نال جھوٹ، ہمسائے نال جھوٹ، رشتے داری نال جھوٹ۔ اللہ دی قسم، نبی دا غلام جھوٹ کݙی ٻولیندا کائنی۔ قبلہ، قوم دا جٹ سواڳ ہے، ٹھلے کپڑے پا کے اللہ ہو دا ضربہ لیندے۔ اوندے بارے جناب لیے دی عدالت وچ، ہندوؤں انگریز دی عدالت وچ دعویٰ کیتا، ایہو ٻڈھڑا جیڑھا جٹ ہے، قوم دا سواڳ ہے، زور ݙے تے ہندوؤں کوں، کافراں کوں کلمہ محمد دا پڑھیندا ہے۔ جݙاں آپ کوں سݙے نے، قبلہ عدالت بھری ہوئی ہے، ایݙو جناب ہندو موجود، ایݙو فقیر یا ݙو نال موجود۔ توں پچھے، بابا، تیݙے خلاف دعویٰ ہے کہ توں زوری کلمہ پڑھیندیں۔ آپ فرمائے، نہیں جج صاحب، لا اکراہ فی الدین، ساݙے دین زبردستی کائنی، میں کہیں کوں زوری نہیں پڑھایا۔ انہیں کہیں پڑھیندا ودے۔ جج آہدے، میں انہاں سارے دی مناں یا تیں کلھے دی مناں؟ فقیر مسکرا کے فرمیندے، اے سارے جھوٹے ہو سڳدن، محمد دا غلام جھوٹا نہیں ہو سڳدا۔ او آہدے، کیویں، کوئی دلیل؟ آہدے، دلیل پچھدا تے ݙسیندا، اے ݙسا، میں زوری نہیں پڑھایا۔ ہندوؤں آہدے منہ کر کے اشارے کر کے آہدے، ایکوں میں آکھے کلمہ پڑھ، ایکوں میں آکھے کلمہ پڑھ۔ عدالت دے جیڑھے جیڑھے ہندو دو اشارہ تھیندا رہ ڳئے، پڑھدا ڳئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آکھو، نبی دا غلام جھوٹ نہیں ٻولیندا، ساݙا جھوٹ دے بغیر گزارا کائنی۔ مسلمانو، ذرا توجہ فرماؤ۔ او آہدے، نہ نہ، میکوں مدینے والے آقا فرمایا، پچھ کے آویں۔ آہدے، ول جنب پو، میں وی سوہݨے کولوں پچھساں۔ جناب والا جیویں فرمیسن، اونویں جناب والا میں اپݨی برادری نال مشورہ کرینداں، صبح تیکوں جواب ݙیساں۔ رات کوں ساری برادری دا کٹھ کرنے یہودیں دا۔ آہدے، ایویں ٻڈھڑا غلام آہدے، او کھل پوندن۔ ہک آہدے جناب والا، ایندے کولوں اتنی سو درہم منگ، ٻیا آہدے اتنی سو دینار منگ، ٻیا آہدے جناب والا نہ وینا، ایندے کولوں ݙیکھاں، وزن کولوں زیادہ ایندی اوقات کیا، اتنی کلو سونا منگو چا، پتہ لڳ پوسی۔ جناب والا ہک ٻڈھڑا یہودی ستا ہویا ہا، پچھلے کتابیں دا عالم اٹھی ٻیٹھے، آہدے نہ منگائے، نہ منگائے سونا، تہاکوں جیندا کلمہ پڑھدے محمد دے شان دا پتہ کائنی۔ میں پچھلے کتاباں وچ پڑھی کھڑاں، اے او شان والا نبی ہے، اگر پتھر دے پہاڑاں کوں اشارہ کریسی چا، رب انہاں کوں سونے دا بݨیسی چا۔ اس واسطے نہ منگو۔ انہیں آکھیا، ول کیا کروں؟ ہنے جناب والا ٻیا ہک ٻیٹھا ہوا کہ میݙی صلاح ہے، اے شہر دے پروں جیڑھی بنجر زمین پئی ہے، اساں ڄائے ہیں تے ایکوں غیر آباد ݙیکھ ڳھدا ہے، اتھاں کئی شے نہیں لبھدی۔ جناب والا سڑیاں ہویاں ککڑیں ڳولو، کوئی ادھی ہووے، کوئی چوتھائی ہووے، کوئی منی ہووے۔ اے جناب والا آکھو، سلیمان کوں اپݨے محبوب کوں آکھے، اپݨے نبی کوں آکھے، ساݙے سامݨے لہاوے چا۔ رات کوں اپݨے رب کولوں دعا منگے، رو رو کے منگے، بھاویں جیویں منگے۔ فجر کوں ہی برباد زمین تے، بنجر زمین تے سڑے ہوئے ککڑیں دا جناب والا باغ تیار تھیا کھڑا ہوئے۔ کھجیاں خوشے لڑکائی کھڑیاں ہوون، پنڈوں چئی کھڑیاں ہوون، وت اساں تیکوں آزاد کریسوں۔ قبلہ سرکار دی بارگاہ وچ حاضر تھئے۔ جݙاں حاضر تھئے، بڑا مونجھا ہے۔ میرا آقا فرمیندے، میں تیکوں بھیڄا ہا، توں پچھ کے نہیں وی آیا، مونجھا کیوں تھیا ٻیٹھیں؟ آہدے، آقا کیتی میں ڳالھ، او عجیب ڳالھ کریندا ہے۔ فرمایا، کیا؟ آہدے، بنجر برباد زمین تے سڑے ہوئے ککڑیں کوں کوئی ادھی، کوئی چوتھائی، کوئی منے کوں رہاوو۔ رات کوں دعا منگو، فجری کوں باغ لڳا کھڑا ہوئے، پھل تیار ہوون، ول آزاد کریساں۔ میرا نبی مسکرا کے فرمیندے، جلدی کر سلیمان، ونڄ اپݨے مالک نال ایہا ڳالھ پکی پکائی آ۔ اوکوں آکھ، ایں ڳالھ توں پھر تاں نہ ویسیں، میں محمد سڑے ککڑیں دا باغ رہاوݨ کیتے تیار ہاں۔ قبلہ جناب والا چلے ڳیا، بڑا خوش تھی کے ڳیا تے میرا محبوب فرمیندے میں ایویں کرینداں۔ انہیں آکھیا، ونڄو ککڑیں ڳولو، ادھیاں موئیاں سڑیاں ہویاں ڳول آئے نے۔ سرکار فرمائے، صدیق فاروق غنی علی، او ایندی آزادی دا ترلا کر کے آواں۔ قبلہ جݙاں پہنچے نے، او سارے نال تھی پئن، انہاں ککڑیں ݙتیاں جناب سلیمان دے ہتھے، سلیمان آقا دے ہتھے ݙتے۔ میرے آقا رحمت والا ہتھ لا کے جناب علی دے ہتھے ݙتے۔ آکھو سبحان اللہ۔ آپ فرمائے، صدیق جی آقا، کھݙ کھٹیندا ڄل، عمر مٹی کڈھیندا ڄل، عثمان جاہ بݨیندا ڄل، علی جلدی کر ککڑیں رہیندا ڄل۔ اور جناب والا فرمائے نے، سلیمان پاݨی پلیندا ڄل۔ قبلہ مشکیزہ پاݨی دا بھر بھر پلیندا ودے، زبان نال لیندا ودے، مالی دا وس اے ٻوٹیاں نوں پاݨی ݙیݨا، او تے بھر بھر مشکاں پلاوے، اڳوں مرضی میرے مالک دی، پھل لاوے یا نہ لاوے۔ میرا نبی فرمیندے، گھبرا نہ۔ قبلہ صدیق کھݙ کھٹیندا ڳئے، عمر مٹی کڈھیندا ڳئے، عثمان جاہ بݨیندا ڳئے، علی ککڑیں رہیندا ڳئے، سلیمان پاݨی لیندا ڳئے، میرا محمد یداللہ دی شان والا رحمت والا ہتھ پھریندا ڳئے۔ قبلہ چلے ڳئے نے، اوہی چلے ڳئے۔ جݙاں رات دا ویلا ہویا، یہودیں دا کٹھ ہویا، انہیں آکھیا، یار تھی تے نہ کجی، ہک آکھے کملے وے، اساں ڄائے ݙیکھ لیا، ساݙی عمر ہݨ ٻڈھیپے وچ آ ڳئی، زمین تے کجھ شے نہیں راہندی۔ ٻئے آکھے سڑیاں ہویاں ککڑیں چنڳی بھلی زمین تے نہیں راہندا۔ وت ہک ٻڈھڑا عالم اٹھی ٻیٹھے، آہدے، میکوں خدشہ ہے، تساں محمد دا شان نہیں وے ڄاݨدے، میکوں ݙوپ ݙوپ۔ انہیں کیا کروں، کہیں جوانے کوں پٹھو، ونڄ کے او ککڑیں کڈھ آوے، نہ ککڑیں ہوسن تاں نہ جناب والا کوئی امید راہسی۔ او ڳئے، رات کوں ککڑیں کڈھ کے انہیں آن ݙتن۔ اے بقیہ رات جیویں گزری ہے، بھنگڑے پیندیاں تے خوشیاں منیندے رہ ڳئے، جو نہ ککڑیں ہوسن تاں نہ تھیسی۔ جݙاں فجر تھئی ہے، میرے محبوب صبح دی نماز ادا فرمائی ہے، قبلہ تلاوت فرما کے اشراق دے نفلیں توں فارغ تھئے۔ فرمائے نے، او معرکہ، سرابِ سلیمان دی آزادی دا پروانہ گھن کے آ ونڄو ہا۔ میرا نبی جیلے آیا ہے، یہودی ݙیکھ کے ہک ٻئے کوں عرقاں مریندن کہ ݙیکھو ککڑیاں سارا تو کیا کڈھ گھدن، محمد کوں پتہ ہی کائنی۔ آکھو یہودیں دا عقیدہ ہا، نبی کوں کہیں شے دا علم کائنی۔ ساݙا عقیدہ ہے اللہ تعالیٰ ہر شے دا علم نبی کوں عطا فرما چھوڑیا۔ آکھو نا سبحان اللہ۔ جھڳڑا تے اوں ویلے جیلے ساکوں خدا نہیں ݙتا تے محمد دا ذاتی علم ہے۔ نہیں، نہیں، خدا دا ݙتا ہے۔ میرے نبی پاک مسجد وچ ٻیٹھن، میں اس واقعے نوں پورا کرنا، وچوں آ ڳیا ہے۔ قبلہ چند صحابہ ٻیٹھن تھئے، میرے نبی دا غلامو، مدینے دے سارے انصاری میرے آقا دے غلام ہن۔ ٻیٹھے ٻیٹھے فرمیندن، یارو، او اڄ دل آہدے عامر انصاری دے گھر پھیرا پواں۔ یار سوچو، غلام تے سارے انصاری ہن، عامر دا کیوں ناں گھدے نے؟ اس واسطے کہ عامر اپݨے گھر دے اندر اپݨے گھر والے کوں کٹھا کر کے ٻلہائی ٻیٹھا ہا، محمد دے میلاد دی محفل سجائی ٻیٹھا ہا۔ معلوم تھیندے ساکوں اللہ او محبوب ݙتے، کائنات ساری دے وچ کتھائیں کوئی پتر ہلدے نبی کوں علم ہے، یا لوح محفوظ اتے جیڑھا نظام چلدے نبی کوں علم ہے، کہیں وی پتھر دے پیٹ اندر کوئی کیڑا پلدے نبی کوں علم ہے، پچھاواں ویندے، پچھاواں ولدے، پچھاواں ڈھلدے نبی کوں علم ہے، کہیں منافق دا زیرہ بھڄدے، جہاں نکلدے نبی کوں علم ہے، میلاد خاطر کہیں گھر دے اندر کوئی ݙیوا ٻلدے نبی کوں علم ہے۔ آکھو نا سبحان اللہ۔ میرا محبوب جݙاں اوندے دروازے تے ڳئے، اوکوں تاں پتہ کائنی، او اپݨے گھر والے کوں لئی ٻیٹھے کہ ایہو جیہا ہا سوار دا، 14 طبقاں دا سردار دنیا تے تشریف گھن آئے۔ اتنے تاݨی میرے نبی پاک دا ہک قدم عامر دے گھر دے اندر ہک بار فرمایا، یا عامر، فتح اللہ علیک وعلی اہل بیتک، جناب والا، ابواب الرحمۃ والبرکات۔ فرمایا، عامر مبارک ہووی، اللہ تیݙے اتے اور تیݙے گھر والے دے اتے رحمت و برکت دے دروازے میں محمد دے میلاد دا صدقہ کھول چھوڑے نے۔ تو عرض پیا کرنا کہ او شان والی محفل ہے، او مقام والی محفل ہے۔ قبلہ، سیاحین فی الارض، سیاحت کرݨ والے فرشتے گزردے پئے، اچانک ہک جا تے رکدن، او آہدے کیوں رکن؟ او ݙیکھ، ذرا غور کرو، آہدے توں سنگھ، توں سنگھ۔ ہک آہدے جناب والا کہ من ھذا المکان طیب اطیب من ریح المسک الی ھذا المکان، جناب والا، من ھذا المکان الی عنان السماء۔ او ݙیکھو، ایں گھر چوں خوشبو نکلدی پئی ہے، ایجھی خوشبو جیڑھی جنت دے عنبر کستوری وچ کائنی، آسماناں دے پار پئی ویندی ہے۔ ٻیا آہدے تیکوں پتہ کائنی کہ ایں گھر وچ محمد دے میلاد دی محفل سجی ہوئی ہے۔ خوش نصیب ہو جو اڄ اس محفل دے شرکاء بݨے ٻیٹھے وے۔ تو انہاں دا عقیدہ ہا، ہک ٻئے کوں آکھݨ لڳے، ݙیکھو سی باغ ݙکھاݨو، ذرا تو کیا ڳکڑی کڈھ گھدن سے۔ میرا محبوب فرمیندے، او اپݨا باغ سنبھالو۔ قبلہ، ٹردیاں ٹردیاں جیلے آون تاں باغ لڳا کھڑے۔ خجاں خوشے لڑکائی کھڑن، پنڈوں چئی کھڑن۔ ہک ٻئے دو ݙیہدن، بھل کے کہیں ٻی جا تے تاں نی سی آئے، کہیں ٻئے دے باغ وچ تاں نی وے۔ ادنیٰ جا تے او آئے۔ ہک ٻڈھڑا آہدے کھڑو، ہک ڳڑک باقی ہے، میکوں ہوندے نال کم بݨاوݨ ݙیو۔ آہدے ونڄ جوان، ہک ہک پنڈ پٹی آ۔ قبلہ، پنڈ پٹ، جیکوں منہ وچ رکھن ڳکڑ کائنی۔ ایویں بڑے فخر نال آہدے، اے کیجھا باغ رہائے وے، کیجھا کھجاں رہائے وے، ایندے وچ تاں ڳکڑ کائنی۔ انہاں دا الاوݨا تھیندے، میرے کملی والے دا فرماوݨا تھیندے، یہودیو، حیا نہیں وے آلا، ڳکڑی تے رتوکیاں تساں کڈھ ڳن، بغیر ڳکڑی دے میں محمد بغیر ڳکڑی والا باغ رہا چھوڑے۔ آکھو سبحان اللہ۔ اے بااختیار نبی ساݙا، جو حکم چلاوے چل ویندے، جئیں وقت رہاوے ڳکڑی کوں، ہک پل وچ باغ وی پھل ویندے، بھاویں مغرب کیوں نہیں آ، آکھو آرڈر تے سجھ عصر دی جا تے ول ویندے۔ ایندی آمر انگلی اٹھ پووے، اسمان اتے چن ڈھل ویندے۔ اللہم صل علی سیدنا۔ یار خوش بختی وے، اللہ دی قسم ہے، او کائنات دا حسین ترین محبوب ساکوں عطا کیتا۔ ہک روز اے کہنے لگے جبریل سے، شاہ امم، دیکھا ہے تم نے بھی جہاں، بتلاؤ کہ کیسے ہیں ہم۔ جبریل نے یہ عرض کی، مہ جبیں تیری قسم، آفاقہا گردیدہ‌ام، مہر بتاں ورزیدہ‌ام، بسیار خوباں دیدہ‌ام، لیکن تو چیز دیگری۔ رخ مصطفیٰ ہے وہ آئینہ، ایسا اور کوئی بھی آئینہ، نہ ہماری بزم خیال میں، نہ دکان آئینہ ساز میں۔ اے جیڑھا حسین تے مہ جبین، آکھو ہم ہوئے، تم ہوئے، میر ہوئے، ان کی زلفوں کے سب اسیر ہوئے۔ آکھو سبحان اللہ۔ قبلہ، مکے دا شہر ہے۔ فرماؤ، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نواں نواں اعلان فرمایا اپݨی نبوت دا، اپݨی بعثت دا۔ ہک گھر ہے جیندے اندر جناب والا ہک مرد ہے، ݙو عورتاں ہن اور ہک لڑکا جناب والا نوجوان رہندا ہے۔ قبلہ، او مرد فوت ہو ڳئے، ݙو عورتاں ہن، ݙوہیں بھیݨیں ہن جناب والا۔ ہک جناب والا لڑکا ہے جیڑھا ہک عورت دا بیٹا ہے، ݙوجھی اوندی جناب والا ماسی تھیندی ہے۔ او گھر کوں ٻہہ کے سݙیندن تدفین دے بعد، جیندا ناں جناب حدیث پاک طبرانی شریف وچ جندرہ ہے اور کنیت اوندی ابو قرصافہ ہے۔ ماں آہدی ابو قرصافہ، ڳالھ سݨ جناب والا، اڳے تے تیݙا ابا ہر شے سنبھالی کھڑا ہا، ہݨ ابا تے تیݙا دنیا توں ٹر ڳئے، آخر گزران کرݨی سے، ہݨ ٻیا کوئی کائنی، ٻاہروں توں انہیں کوں چرا کے آیا کر، اندروں اساں سنبھال پڑتال کریسوں۔ ٹھیک ہے اماں۔ جیلے جناب والا فجر the time تھئے، اوں اجڑ کوں جناب ہکلݨ لڳے، ایݙوں ماں ول کھڑی ہے، ایݙوں ماسی ول کھڑی ہے۔ ڳالھ سݨ ابو قرصافہ، اے پورے مکے دے جنگل ہن، جتھاں دل آکھی ونڄیں، غار حرا والے پاسے نہ ونڄیں۔ آکھو سبحان اللہ۔ غار حرا والے پاسے نہ ونڄیں۔ اماں کیوں؟ ونڄیں اتھاں نعوذ باللہ او رہندا ہے جیڑھا پیو ݙاݙے دا دین چھڑائی ویندے، درختاں کوں گول سݙیندے چا۔ جناب والا، ذرا توجہ فرماؤ، درختاں کوں گول سݙیندے چا کہ اپݨے جناب مٹھ والے قبریں کولوں جناب والا، کنکریں کولوں اپݨا کلمہ پڑھویندے چا۔ اوندے کولوں نہ ونڄائے، نہ ونڄائے۔ اوندا ناں محمد ابن عبداللہ ہے، اوندے یار آہدن محمد رسول اللہ ہے۔ فطری شے ہے، جیندے بارے لوک اپݨے تجسس پیدا کیتے۔ نوجوان ہے کہ کیا ہے آخر؟ کہ جیندے کول پچھدو او آہدے نہ ونڄ، نہ ونڄ، اماں ہی رکیندی پئی ہے۔ قبلہ ٹر پئے ہوں پاسے، ہوں غار حرا آلے پاسے ٻکریاں کھڑا ݙتن۔ سرکار دی انتظار کریندا رہ ڳئے، لیکن سرکار جناب والا نہیں آئے۔ ہک ݙینہوار گزری، ݙوجھی ݙینہوار، تریجھی ݙینہوار جناب والا ٻکریاں کوں ایویں اپݨی مدد تے گھمی کوں چر کے آ ویندے ہن۔ تریجھی ݙینہوار اے میرا محبوب غار وچوں ٻاہر آئے، جیویں مئے کہیں ایاز توں نکلدی ہے، جیویں ذکاوت جناب والا کہیں دماغ توں نکلدی ہے، جیویں خوشبو کہیں باغ توں نکلدی ہے یا روشنی کہیں چراغ توں نکلدی ہے۔ میرا محمد غار توں ایویں ٻاہر آیا۔ آکھو والضحیٰ دے چہرے تے دید پئی ہے، بھڄ کے قدماں تے ڈھٹھے تے مہربانی فرما چا، کرم کما چا، میکوں اپݨا کلمہ پڑھا چا۔ قبلہ کلمہ تاں پڑھ گھدے سی، ہݨ چوتھی ݙینہوار کولوں معمول بݨ ڳئے۔ ٻکریاں ویندی واٹ سرکار دے دیدار اچ مست رہندا ہا، گفتگو کر کے واپس آندا ہا۔ کجھ ݙیہاڑے گزرن، ٻکریاں بڑیاں کمزور تھیوݨ لڳ ڳئے اور جناب والا اوندے کھیر دے برابر والا بالکل ختم تھیوݨ پئے ڳئے۔ ماسی تے ماء سے جے ٻہوں برداشت کیتے سے، اللہ ڄاݨے کیڑھا پاسا تاڑی کھڑی، ٻکرے دا ݙدھ مکدا ویندے، تھن سکدے ویندے، آپ کمزور تھیندا ویندے۔ اگر اڄ ٻکریاں رڄ کے نہ آیا تے تیݙی خیر نہیں، اساں تیکوں مریسوں۔ ایکوں پتہ ہے عرب دیاں عورتاں مرداں آلی کار جناب والا لڑدیاں ہن، جیڑھے ڳئے، لیکن اے ٻکریاں کھڑا کے سوہݨے دا دیدار کیتے سی۔ اڄ معمول بدل ڳئے، اڳے سدھا ٹر پوندا ٻکرے کوں ڳئی، ہݨ پچھلے پیریں ٹردا ویندے، ٻکرے کوں ہکلیندا ویندے۔ میرا نبی پاک فرمیندے، کھڑ تھی ذرا، ابو قصافہ کیا وجہ ہے؟ اکھاں توں نیر نکل پوندن۔ فرمایا، کیوں روندا ہے؟ آہدے، قبلہ میں تے محبوب دے دیدار دے وچ تیݙی سوہݨی گفتگو وچ مست ہوندا ہامی، لیکن ڳالھ اے ہے کہ ٻکریاں سک ڳئے، کھیر سکا ڳئے، اڄ اماں تے ماسی میکوں مریسن، سوٹے مریسن۔ فرمایا، گھبرا نہ، اے کوئی ڳالھ ہے، جلدی کر، ٻکریں دی قطار بݨا۔ او قطار بݨیندا رہ ڳئے۔ اللہ دی قسم، فمسح علی ظہورہن وعلی ضروعہن ودعا لہن البرکۃ۔ میرا نبی ہر ٻکری دے جسم تے ہتھ پھریندا ڳئے، آلے تے ہتھ پھریندا ڳئے، برکت دی دعا ہی فرمیندا ڳئے۔ عاشق آہدا ہے، رنگ لڳ ڳئے ہن جتھ پیر ݙتے سے، لائن کہیں لکھ منگے اوکوں ڈھیر ݙتے سے، کئی سال بلا نی کھیر مکا جیڑھی ٻکری تے ہتھ پھیر ݙتے سے۔ حدیث پاک وچ ہے، وامتلأ لحما وامتلأ شحما ولبنا۔ قبلہ ایویں موٹا تازہ تھی ڳئے جو اکھیجے سال پورا سپیشل فارم وچ پلے، میرے مصطفیٰ دے ہتھ تے دعا دی برکت دے نال۔ اور آلے ایویں تھی ڳئے جیویں نند جناب تازی ٻئی ٻکری دے ایویں ٻاہروں نکلدے ہن۔ قبلہ آپ فرمائے، ہݨ تے نہ رو، ہݨ تے خوش تھی کے ونڄ، اے روانہ تھی کے آیا ہے۔ قبلہ اڄاں ٻکریاں پروبھریاں ودیاں ہن، انہیں ٹور ݙٹھی اتوں کندھی توں چڑھن کہ ٻکریاں ایݙیاں موٹیاں سوایاں، تھن اے جیڑھے ٻاہروں لڳدیاں ہن۔ پچھوں ݙٹھے نے جناب اڳوں مخلوق ہے، انہیں آکھیا یقیناً کہیں دی ڳل برباد کر کے آیا کھڑے۔ اے اڄ سارے لوگ ہیں خاطر آندا پئے، جیلے بندے پہنچن جائے اے پچھوں ودے جا، آہدے بابا تہاݙی رڑھ دا نقصان کر ہے ساݙا ٻال۔ انہیں آکھیا اماں اساں اے پچھݨ نہیں سی آئے کہ ساݙی کہیں دی رڑھ دا نقصان نہیں سی کیتا۔ ساکوں پتر کولوں ایہو پچھ ݙے، اے کیڑھی ٻوٹی دا گھا کھوائے سی، جتھوں جتھوں ٻکریاں لنگھن خوشبو دے مہکار مکݨ اچ نہیں پئے۔ خوشبو دے مہکار کیوں نہ میں، جس چمن میں یار میرے جا کے زلفاں کھولیاں، لے چلی بادِ صبا خوشبو کی بھر بھر جھولیاں۔ قبلہ حضرت جناب ابو قصافہ اندر ہے، جیلے اندر آ کے پہنچے، ٻکریاں کھڑے نے، ماں وی آ ڳئی ہے، جناب والا ماسی آ ڳئی، ݙوہیں بلال۔ ابو قصافہ ساکوں ݙسا، کیڑھی ٻوٹی کھوائی ہے، اتنا موٹا تھی ڳئے، کیڑھی جناب والا ٻوٹی کوئی خاص جگہ کھوائی ہے کہ اتنا جناب والا کھیر آ ڳئے؟ آہدے اماں ناراض نہ تھیویں تاں میں تیکوں ہار ݙیندا۔ آہدی میں ناراض نہ تھیساں۔ انجے پکا وعدہ ہے، انجے ماسی وعدہ توں انجے ہا۔ ہݨ جیڑھا حال سݨایا ہے، اوکوں میں اپݨے انداز وچ قلم بند کیتا ہے، تیری خدمت وچ پیش کراں۔ آکھو نا سبحان اللہ۔ اے نہ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ ابو قصافہ ماں کوں حال سݨایا ہے، ابو قصافہ ماں کوں حال سݨایا ہے، اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے، اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ ابو قصافہ ماں کوں حال سݨایا ہے، اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ ماں آہدی میرا ٻچڑا، تیݙی کیویں ملاقات تھئی اوں سوہݨے نال؟ آہدے اماں، غار توں ٻاہر آئے اوندا میں دیدار کیتے، غار توں ٻاہر آئے اوندا میں دیدار کیتے، اوندے حسن نے میرے دل تے وار کیتے، اوندے حسن نے میرے دل تے وار کیتے۔ ہک پل پلڑے وچ دیوانہ چا بݨایا ہے۔ اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ آہدے ایݙا سوہݨا ہا، جیندے حسن دا توں اسیر تھی کھڑی، آہدے اماں نہ پچھ۔ زلف واللیل تے والضحیٰ دا چہرہ ہے۔ زلف واللیل تے والضحیٰ دا چہرہ ہے۔ اوندے ڳل دے وچ یاسین دا سہرا ہے۔ اوندے ڳل دے وچ یاسین دا سہرا ہے۔ اکھیاں وچ مازاغ دا کجلا پایا ہے۔ اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ آہدی اوئے ٻچڑا، اوندے حسن دی تعریف سݨ تے چس آ ڳئی، کوئی ٻئی ہک ڳالھ سݨا ݙے اماں۔ جاں ٹردا ہے سر تے بادل چلدا ہے۔ جاں ٹردا ہے سر تے بادل چلدا ہے۔ او ہسدا ہے اوندے منہ توں نور نکلدا ہے۔ او ہسدا ہے اوندے منہ توں نور نکلدا ہے۔ فرش تے اوندا میں نہ ݙٹھا سایہ ہے۔ اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ اچھا ٻچڑا، ہوں سوہݨے ݙسے کوئی ٻوٹی دی نشاندہی کیتی ہے یا ہوں کوئی خاص دوائی ݙتی؟ نہ اماں، جیں ٻکریاں تے ہتھ سوہݨے دا لڳدا ڳئے۔ جاں ٻکریاں تے ہتھ سوہݨے دا لڳدا ڳئے۔ موچاں تھین تے کھیر تھݨاں توں وڳدا ڳئے۔ موچاں تھین تے کھیر تھݨاں توں وڳدا ڳئے۔ ہݨ تے نہ رو سوہݨے اے فرمایا ہے۔ اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ قبلہ جݙاں شان سݨیے، ماء تے ماسی ݙوہیں آہدن، بو پرساں گھن ڄلیوں سرکار کنوں، کلمہ پڑھ کے بچ پووں اساں نار کنوں، کلمہ پڑھ کے بچ پووں اساں نار کنوں۔ امڑی ماسی ٻچڑے نوں سمجھایا ہے، اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ قبلہ اڳے اجڑ گھن کے آندا ہا، اڄ ہک پاسوں اماں ہے، ٻئے پاسوں ماء جناب ماسی ہے، ٹردے آندن غار حرا آلی پاسوں۔ ایݙوں جیڑھے سامݨے میرا محبوب سامݨے آیا، اللہ کھڑا جاندے۔ مکھڑا ݙیکھ کے مستی دے وچ جھمݨ لڳیاں۔ مکھڑا ݙیکھ کے مستی دے وچ جھمݨ لڳیاں۔ پاک رسول دے قدماں کوں وی چمݨ لڳیاں۔ پاک رسول دے قدماں کوں وی چمݨ لڳیاں۔ خود سرکار انہاں نوں کلمہ پڑھایا ہے۔ خود سرکار انہاں نوں کلمہ پڑھایا ہے۔ اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ بو پرسافہ ماء کوں حال سݨایا ہے۔ اماں جیں توں روکی ہوں رنگ لایا ہے۔ سبحان اللہ۔ اے جیڑھا حسین کائنات، یار خدا دی قسم ہے، آہدن یوسف دا حسن، بے شک قرآن تعریف کرنے ہوئے ہتھ کٹائی ٻیٹھا۔